ما يكون عند افتتاح الصلاة. وبه قال حدثنا محمد بن موسى البصري قال حدثنا جعفر بن سليمان الضبيعي عن علي بن علي الرفاعي عن ابي المتوكل عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه واله وسلم اذا قام الى الصلاة في الليل كبر ثم يقول سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك ثم يقول الله اكبر كبيرا ثم يقول اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه. وفي الباب عن علي وعبد الله بن مسعود وعائشة وجابر وجبير بن مطعم وابن عمر رضي الله عنهم. قال أبو عيسى وحديث أبي سعيد رضي الله تعالى عنه أشهر حديث في هذا الباب. وقد أخذ قوم من أهل العلم بهذا الحديث، وأما أكثر أهل العلم فقالوا إنما يروى عن النبي صلى الله عليه وسلم أنه كان يقول سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. وهكذا روي عن عمر بن الخطاب وعبد الله بن مسعود رضي الله تعالى عنهما، والعمل على هذا عند أكثر أهل العلم من التابعين وغيرهم. وقد تكلم في إسناد حديث أبي سعيد رضي الله تعالى عنه كان يحيى بن سعيد يتكلم في علي بن علي وقال أحمد لا يصح هذا الحديث. وبه قال حدثنا الحسن بن عرفة ويحيى بن موسى قال حدثنا أبو معاوية عن حارثة بن الرجال عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم إذا فتح الصلاة قال سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. قال ابن عيسى هذا حديث لا نعرفه إلا من هذا الوجه وحارثة قد كلم فيه من قبل حفظه. وأبو الرجال اسمه محمد بن عبد الرحمن. زاد تعلیم بغیر پڑھ کے سودائی بتوے ہوئے ماں خدا تاسو کو گورے تھا دا امام ترمذی فاغذ کہ بخبل نما غشتري باب النهي عن الاستقبال القبلة بغائط أو بول. فقبل وأبو أيوب اسمه خالد بن زيد. وأبو أيوب اسمه خالد بن زيد. خالد بن زيد نمده دا امام ترمذی قبل فترمذی کے بیٹے اور میں پورا تاریخ ذکر کروں کہ رسول اللہ مبارک زبان راگے کامل مشہور یاد ہے پورا تاریخ میں ذکر کرے امام ترمذی قبل علم ذکر کرے وہ قرآن دا ابو ایوب دا استقبال دا قبلے بغایت او بول فواقشت جنہا رسول عن استقبال القبلة بغایت او بول آگے کی بیاد ابو ایوب حدیث تھے اور ابو ایوب اسمه خالد بن زید اور خالد بن زید ہے مشہور مسلم ابو بکر دا سری قد فراشو ما يقول عند افتتاح الصلاة افتتاح الصلاة کا منصور کے مسبب ہے بس مولانا سیدنا کے لوگوں نے کوئی کہا لیکن وہ اختلاف ہے یہ اختلاف بدے کے لیے کہ دعا استفتاح شتا و جنیشتا دا سبحانک اللہم و بحمدک کہتے ہیں نبی تم دعا استفتاح پڑھے اللہ تعالیٰ تسبیحات دی تسبیح دعا دا کر دعا سے تبھی لکھے گی اللہ دانتا متوجہ کاوال تسبیح کیا دانتا متوجہ کی دعا اول دا حضور جتے ہوئے کیا اللہ محبت ہے اللہ دانتا متوجہ کاوال سے تسبیح لکھے گی دعا مزا دعا جواب ویردہ چنان پر حدیث ہوئے من شغلہو کہ مشغول قدر ذکری ذکر زمان عن مسألته أعطيته أكثر ما قوت السائل. ده لا حمد يكون لكم وجه محتاج لصغار من غير دعاء الاستفتاح لكم كده مشهور كده فإمام مالك سيد دعاء الاستفتاح ده عدم مسنونية التعين. ده ماذا الفكر هو رخان تا كتابنا هو كده دعاء الاستفتاح ده عدم جواز لا قائم. ده عدم مسنونية أو أي مسألة صار ده مسنونية التعين. ورسا dalam malik menindih umum menafasiri khilaf sunnah ka atau dalam muda ay mo sa naso menindih berkhoda yang menafasiri usaha khilaf sunnah ka dalam malik khoda ay mo sa naso ikhtilaf wa masnuniyat wa ghair masnuniyat malik bi qaris الفرض بيوكنا بني دعاء استفتاح مسنونا ندع او اي مسألة صار ده مسنونية قائدة ولا اختلاف بمسنونية وعدم مسنونية ده براشو اي امام سلاسات يقول من اختلاف ده कि व्यास का मनवा मसनून है इमाम शाफी से तवजीह का मसनून हुए
توجيه كما يقول إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين بذلك أمرت وأنا أول المسلمين. Syafi'i daripada agak aula sebewi aula au zamun kau dah Ahmad bin Hanbal bin Bandi sana aula sana kama yaqula subhanaka allahumma wa bihamdika wa tabaraka ismuka wa ta'ala jadduka wa la ilaha ghayruk. الاختلاف بيوم ما جاء اولى وغير ولكن كذا مو لازم جاء توجيهه إني وجهت وجهي للذي ما اسم مستبع نقصان الاسلام او قد شافي سے پہلے جب جا سنا ہوئے نمسر نقصان الاسلام قد شافي پہلے توجیہ افضل کیوں او زمون کو احمد پہلے مانے سنا افضل اشوا دا اختلاف کو دو مسئلوں کے دلائل دوسرا روان دی. دوبارہ ما يقول عند افتتاح الصلاة وبه قال حدثنا محمد بن موسى البصري ثقة قال حدثنا جعفر بن سليمان الزبعي جعفر ابن سليمان الزبعي بن زبيعة قبيلة منصوب له بن زبيعة قبيلة اور ثقة قبيلة مولانا الشيخ والقصيدة عن علي بن علي الرفاعي بصري أبو إسماعيل البنيانا لكن علي ضعيف. بعض العلماء وتسيقوي علي بن علي الرفاعي بعض العلماء وتسيقوي وجماهير أكثر علماء وتضعيفوي أو إذا قدرية ونالي نسبة قدرية وتامكيني لا يبقى كده كمزور ها अगर ये तमाम मुस्ताद मौलाना तो पर इंसाफ का कहा दावेल से के बल्ली दबाव से करे दावेल से लेकिन समय में रहता इबाद से कभी अक्सरियत होता ضعيف हुए. عن ابي المتوكل الى مخرج الشيخ عن ابي سعيد الخدري رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم اذا قام الى الصلاه بالليل في الليل ليله تذكرها تشبيه نكبر الله اكبر ثم يقول باب فرمائل سبحانك اللهم وبحمدك سبحانك لیکن فقاتی سنت کی حل تفصیلات بھی مفعول مطلق مشهور داخلہ سبحت اللہ سبحانا او مفعول بھی گردولش مفعول مطلق سبحت اللہ سبحانا مفعول بھی گردولش مفعول به کرتے ہیں کہ اقول سبحان للہ سبحان سبحان للہ خیر مفعول مطلق ہے اور تطبیلی کی مفعول مطلق کم سے کہ اضافت فاعل یا مفعول به توشی فبالذات قبل واسطه محذف عامل محذوف بحذف وجوب السبب دي كده وده اضافت مفعول به توشي ده فاعل سبحان دي او الله لا او بالذات اضافت توشي بیا مفعول مطلق دا تاکید دا فارم دے سبحت اللہ سبحانا تاکید دا ضربته ضربان اور مفعول مطلق دا نوع دے سبحت اللہ سبحانا یعنی او نوع تسبیح کما نوع کہ اللہ دا فلزان دا فارم دے اللہ دا فلزان تسبیح کئی رسول اللہ مبارک فرمائی کیا رسول اللہ مبارک سے فرمائی کہ اگر سے سنا تعالی نشم بیلی کما اسنیتا علی نفسی کا تربیل پہما نشم بیلی اگر سے سنا ما اسنیتو کا کہ کم سنا انت کما اسنیتا علی نفسی مطاقنا و سنا یا اگر سنا چی بیئے ہوئی یا اگر سنا چی فرشتیئے ہوئی یا نوعی دفارش ویا مکل متقشو سبحت اللہ سبحانہ دا وخت او دا څه شی دی لکه نو راجح دا چې اسم مصدر اسم مصدر او څوک وینا مصدر دی په مصادر د ثلاثي مجرد هغه موقوف په سما دي لیکن دا مرجوح دی او یا څوک پکې د علم مصدر وایي تو بیا په سوال کې چې علامه اضافت خو ممنوع دی هغه اضافت وایي شو ناغي به کوم علم چې د شخص لپاره لکه زید علم شخص
वज़अ द सात तपारी विलापत मान ममनू दा आलम जिन्स ते आलम जिन्स पमंदला द नकिरे वज़अ द माना द पारा द ज़ात तपारा आलम जिन्स ते वज़अ द माना द पारा न जिन्स तस्बीह द ज़ात तपारा द माना द पारा व इजाफत सही बाहर के तो सुभान के सशेरे तंजीह दे कि अल्लाह दा हर यो ऐब ना मुनज़्ज़ह सुभान तंजीह दे सिफात इजलाल हुए तुम सिफात सल्बिया वगैरह सुभानका सब्बहतुल्लाह सुभानन अल्लाह उनज़्ज़िहुका दाने के मां बाप करे दस्ता सफाई बयान अल्लाहु अकबर तक यो सड़ी हुई ज़ैदुन आलिम मुददे सिफत के ज़माना जा इल्म मा वरकस ज़ैदुन हसन वादा ज़ैद हुसन तारीफ और ज़माना हुसन मा वरकस अगर के दा सिफात कुल ले बयान करते दे मुशाहिश नसब्बहतुल्लाह सुब्हानन ज़माना अल्लाह तस्बीह व तंजीह व तक़दीस व मा व तक़दीस व यलो अल्लाह जिस्म न अल्लाह जौहर न अल्लाह जिहत न लगे अल्लाह मोहताज है नहीं अल्लाह ला खुद न रही अल्लाह ला स्कड़ी न रही अल्लाह ला मर्द न रही ला वलद लहू ला ज़ौजत लहू ला इब्न लहू ला बिन्त लहू दौर बसे जिसम रवे ला वारिस लहू वारिस वाला निकता मौत पे न रही बीमारी पे न रही तकलीफ पे न रही स्कड़ी पे न रही मोहताज है नहीं चाहता नबी मक्के के मर नबी पेरुस तो मर गया टोल सिफात सल्बिया माला इल्म बिशारिया अदना फिर और बिहम्द का शेर है याद जुमले पर जो औ अल्लाहुम्मा की में मुशद्ददा बदलना या अल्लाह ये हरफ का आखिर की में मुशद्ददा राने अल्लाहुम्मा या अल्लाह दमना दादा और बिहम्द का आदत जुमले पर जुमले अहमदुहु बिहम्दिक और या हाल हाल कौनी मुतलब्बिसन बिहम्दिका और हमद से तवे इज़हार द सिफात कमालिया व बरी ताला सिफात सुबूतिया टोन पकड़ा है सिफात दबाज उलमा कुवली व दबाज बनिस्बत अददी ला इल्म शो दा सिफात ज़ाती दी सिफात कमाल दी ला इल्म ला हयात ला कुदरत समा बसवर दा टोन पकड़ा इरादा और कुदरत और जो पे तकवीन में याद और बल अगर सिफात वगैरह जिनम ताला सिफात हकीकी ज़ातुल इज़ाफत थी और सिफात इज़ाफी की सिफात कमालियत वगैरह वाला चला राज़ टोल वगैरह नो कागा तनवीह वला तहमीद तौसीफ शो तो सर अगर सिफात जलाल बिला सिफात इकराम टोल वगैरह ता जामिअ लफज़ और रहमत और मदह और शुक्र पर कुल तासब मुक़समानी की हुई أنا معك أمويلي وصا سبحان المقدم ولك محمد يو سبحان के तंजीह तखली दबके और हमद के तौसीफ दे अल्लाह मौसूफ के सिफात नो कानून दाने के तखली मुकद्दम पर तहल्ली هذا वाला वजन बिदली अगेन बस बरगुला में पूरे गए नो तखली ला أوصاف قبيحة ومستحلي بأوصاف الكمال يا لا مسوي لا مدري راح كل وجه وياه السبحان مستعزي محمد لا زيك يا سبحان دي محمد بكسب الله مدى حمده وسر أسيغا وسر صراحة ذكر كمبالغة ذا وجه يعني سبحان كيف ولا حمد الله ذكر محمد ولا بقى حمد الله سبحان زمان شاوسي سفر عيب لله كي نشتا وقت حمد فلا جل عليم خبير قادر بصير او سوى ذوي كلام ولا كل شيء ولي فدانين عيب ده كان يا حمد سره كم صفات كمال ثابت है كذا الله पर नशी सब शे लगा عيب بشير سبحانه وما عيب نفيك يا خدا يا पाक عيب دام ने जदा सिफात कबीहा निश्ता عيب دام ने सिफात हसना ثابت है नो उस्ताद محمد دري مرة تدين أخبري وجهه دي أخبري أتوي ما هذا سري إذا لا محمد كي إيش صوت من اختلاف نلد
Maka musyrikan Yahudian lisan dol Allah hamad Allah sifat mani بالكل ماني الله عليم خالق ماني والشرك وسالك لكن لك يهوديان مشرك عيسایان مشرك وایا مشرکان مشرك سبحان کی باوی را دراهي اما کی بجارت نه سبحان کی باوی را ذکر سبحان مقدم کو ذی وجوهات اس نے اوپر ذکر رہا حمد سجد حمد احمد وحمدا مجرد المستعمل حمدته او باب فعل مستعمل احمده باب تفعيل مستعمل حمده اور مستعمل لیکن سبحان کی برازو باب تفعیل مستعمل بنے باب کے سبح کو وسبحو مجرد بنے باب کے لئے مستعمل سبح یسبحو بیا لامبو توئے سابح لامبو زن توئے سبح يسبح صابح او اصبح يصبح مزيدا بقينا المستعمل باب افعال بقي مستعمل ده بدأ کے بعد باب تفعيل مستعمل دي مخ كده وتبارك معنى خاوند بركات دي بركات ستاوي خير كثير ده اسمك ده اسم مراد ده الله صفات ولی دا اللہ ہر صفت خامن دا خیر دے دا ہر صفت نمراد دا ہر صفت مستار دے رب العالمین دے وتعالی الوید جد کا شان ستا جد نمراد تمسا خیر وقت دعا شان جد کو نکتا بھی خدای رب لکا نستا و دا انسان رفعت و نصب بھی کنوی اللہ رب نصب نستا کند شانتو ولا الہ غیر ثم يقول الله اکبر کبیرا ثم يقول أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه همستوي ذات بدل شقا من همزه ده همز ده شيطان والمسيدة ونفخه ونفسه المخشيره كذلك أشيك الاشتاق نفخه كبر توي ألك اشتاق نفتا او همز وسوسه توي نفخه كبر توي او نفس دا سحر توي دا سحر کے اکثر بندہ ٹوٹ گئے لدينا پناہ پاڑ اور عجیب پمانا مرجوم والے دی وشتنیگی کی شغلے پر آدھی خواہ کچھ براشی مولانا سیبا دا حدیث دا زیادی الفاظ پکر آلے دا دلیل سر تعلق دا جا سر تشبیح تو تحجد کی ویلی شد اسمها فرق نشتا ارهم تبايو الى زيادتي الفاظ ففرض كما وعيا تغيب وجوهات مخكتير شويدي فإن فيه الضعيف والكبير والحاج ورسوله من قدر اغسر في جامع سرقائي نصلاة الليل ودا حديث زمون دا دلیل شو دا ایمو سلاسو پدے کے رب شو مالک باندے دعا استفتاح پکرانا مالک پدے دے کے رب او زمون دا احمد دلیل شو پدے کے سہارا توجیح پکی نشتا زمون دلیل لیکن حدیث ضعیف دے علی ابن علی رفاعی مکے دے لگا کوئی نہیں کو خبر ہماری دلیل آیا کر اب راشد پر ترمذی کی برادری پر بخاری کے انس روایت نوٹ کا حضرت انس روایت نوٹ کا الفاظ استدی کان النبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر كان النبي صلى الله عليه وسلم وابو بكر وعمر يفتتحون الصلاة بالحمد لله رب العالمين. حضرت انس بھائی ترمذی کے مخرج بخاری مسلم دونوں کے ہیں. كان النبي صلى الله عليه وسلم وابو بكر وعمر يستفتحون الصلاة بالحمد لله رب العالمين. يستفتحون الصلاة بالحمد لله رب العالمين. اگر يقول الحمد لله شروع کرے دعا استفتاح وجه نکتا جواب واضح ہے داغینا افتتاح دا جہر مراد دا تدی مراد دی کہ دا دی نور روایت صورت تعرض را نشی تو یوم روایت
فسنقولني يوم كذلك رسول الله سبحانه اللهم وبحمده بس كذلك النبي الكريم صلى الله عليه وسلم إني وجهت وجهي قبل شيري نتبع تدبير سنجر قوما يفتتحون الصلاة بالحمد لله رب العالمين سمعنا بالقرآن جواب الجهر بباقي قوم حكم دعاء استفتاح سر देखिए बारह जहर ये तदबीर का रिवायत राशि हाँ नदा हदीस को बिल्कुल जवाब भी नहीं इस इश्कार पर की इश्कार जरा तवे मकबल नो दराइल खान और दादा मुदरी नमशो दादा कोई के फका दादा मुदरी नमशो वो हदीस ज़ईफ थे और दादा इमाम शर्फी रहमतुल्लाह अलैह का हदीस कम की ने वजह को ये लदी रहा ना कोई इख्तिलाफ अवला गया है दादा दलील अगल जिकम की तौजीह रहा करेगा लेकिन मुंदे खपल वल तरजीह वल कफ अवफaq بالقران فسبح بحمدك حين تقوم لازم كده فسبح بحمدك حين تقوم نعم أي شعبة حين تقوم من الليل فسبحه فضرب سموع سجل هذه مين كمان فسبح بحمد ربك حين تقوم هذا ما دليل أو مثلا مولانا ده حديث ضعيف ومثلا جاءت روايات دفاع نظروا لك مضبوط روايات نظروا لك دو روايات ورد ضعيف دي أنس روايات ما سربت كده قال أنس قال رسول الله كان رسول الله صلى الله عليه وسلم إذا افتتح الصلاة حضرت أنس كان رسول الله صلى الله عليه وسلم إذا افتتح الصلاة قال سبحانك اللهم وبحمده إلى آخره لا غير ضرب آثار السنن كمزبوط سند قال النبي صلى الله عليه وسلم إذا افتتح الصلاة قال سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك آثار السنن كمزبوط رواية سند أنس ابن ماجه की मजबूत रिवायत सरद नोट का दलाइल है ابن माजे की मजबूत रिवायत सरद तबल सहाबी ने अबू दाऊद की मजबूत रिवायत सरद तबरानी मौजम में औसत की मजबूत रिवायत सरद देखिए समय हुई आसार सुनन के खुदा अनस से उन्होंने में हाथों ना हवाले करके इब्न माजा की इश्ता मसनद सहीह वांगे और बसेदा अबू दाऊद की इश्ता शबा मसनद सहीह तबरानी मौजम में औसत की इश्ता मसनद और जारी आयशा नमस्तौली का द अनस नमस्ता द जाबिर नमस्ता द अनस ना द आयशा द जाबिर ना द इब्न उमर ना द उमर नमस्ता द उस्मान नमस्ता अनस आयशा सिद्दीका हजरत जाबिर इब्न उमर हजरत उमर आयशा सिद्दीका हजरत उस्मान बड़े किताबों की मजबूत रिवायत मजबूत और आसानी दूसरा का और देखिए मौकूफ का उमर डेर मजबूत थे तालीम में और कहते उमर तो उमर मौकूफ का अब्दुल्लाह ने मजबूत मौकूफात आसार बगैर शे असर का उमर असर का अब्दुल्लाह ने मसूद और नूर मगरात आसार बगैर जाती तालिबुल अनस ना दुआ रशू जो देखिए इब्तिदा पर अल्हम्दुलिल्लाह की बसना बांधे हम तदबीर न तौर का इब्तिदा करने के बाद अल्हम्दुलिल्लाह का जहरी खास बराश मौलाना सेवा बोले गदावे में क्या भाई कलाम को हदीस नगर फिर मसले रो बाका शबसे या खुदाली इलशबी रसूलुल्लाह मुबारक दा अल्फाज याद भी थे बेलिश तशबीह तुम याद बेलिश
Sesana racun pemalik bandi. Kalau sana berjaya tam dimaklum show. Kalau Allah sifat tam dimaklum show itu tafsir berdoa, subhanahu wa ta'ala. Dah. Syaitan nak aman pikiran. Lekin marana se biyo bala khabar dimaklum show. Jekala kalam basirri jaharan kol shay. Dapat ta'lim dawma. Kalam basirri mane jahar kol shay. Dapat ta'lim dawma. Takula jahar ekre. Kul ke mundur ek busari ne budri na kar gaye. Jada mungkin ta pasapar ke beke. Ya Jumat ke beke ta kriya pasapar ke. Na janante ek busari ne budri Aisha na. Ummul Mu'minin na ya Ibn Abbas ne jida ko na khabar. Dia da malum है कि कल जहर पुलिस इधर पर तालीम दा उम्मत वबेबा an Ali wa Mustad Abdul Razak के लिए untuk asana ada bagi. Pemusnad da Ibn Abi Shaybah ke लिए और pemusnad da Ahmad के लिए और Abdullah al-Mas'ud Tabarani मौजम औसत के लिए और कबीर के लिए मौजम औसत के लिए और मौजम कबीर के लिए और आयशी तिरमिजी अबू दाऊद इब्न माजा के मारा तो सुबह तिरमिजी वाला हदीस ज़ईफ थे अबू दाऊद इब्न माजा वाले मजबूत थे तो जाबिर उसमें तो नहीं तो ने कुबरा दे बेहकी के जुबैर इब्न मुतइम अबू दाऊद इब्न माजा के ابن عمر مصنف عبد الرزاق के मुस्तद अहमद और नसाई के मुसन्नफ अब्दुल रज़ाक मुस्तद अहमद और नसाई के और मौलाना से बात होता अनस रखी हुए आसार सुनन के रिया करी फसलुल हवाली को लिखा वतहावी के मसनद सहीहा वहावी के और बदारी मुद्दी के मसनद जय्यदा दादा वहावी के सरश्ता وګورا او بداري قطني کې دې الانس والا او سند صحيح هذا بالکل جيد سند قال ابن حديث ابي سعيد الاشهر حديث في هذا الباب وقد اخذ قول اهل العلم بهذا الحديث واما اكثر اهل العلم فقالوا انما يروى عنك انه كان يقول سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك بالكل يروى غير من كل وهكذا روي عن عمر بن الخطاب اثر عمر مسلم كده موقوف الى عمر هذا مرفوع مشتهر عمر مرفوع مشتهر هذا عمر موقوف اثر او عبد الله بن مسعود باب مسلم كده ده اثار يقولها مرفوعه والعمل على هذا عند اكثر العلم من التابعين وغيرهم وقد كل ما في اسناد حديث ابي سعيد كان يحيى بن سعيد القطان يتكلم في علي بن علي ماذا توي كان ضعيف شو فقال احمد لا يصح بالكل يسين لي وماذا تقوي اذا غير الصحابه بدون كتابهم كده فنور اساني مشتا اساسين لي وي حسن بن عرفه ثقه يحيى بن موسى ثقه حسن بن عرفه ويحيى بن موسى ثقه ابو معاويه يشبه لبعض ثقه او حارثه ابن ابي الرجال ضعيف راوي بالكل ضعيف منكر ومتروك تمام مستدل کو حق وایي ابو الرجال وتولي وي تدلس زامن اور طول بالغان تقول ابو الرجال ضعيف راوي سے عن عمرة الشبل المشهور التابعية عن عائشة ودا عائشة دا روایت کمزور ہے بالکل کمزور ہے وابو داؤد ابن ماجہ کے کمزور ہے مضبوط ہے ابو داؤد کے میں کمزور ہے ابن ماجہ والے مضبوط ہے قال كان النبي صلى الله عليه وسلم تحسبات قال سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك قال وجاء هذا الحديث لا نعرف الا من هذا الوجه ان هذا الوجه حارث بن متفرد او وقتني के علي بن علي متفرد ضعيف وزن حارثه وقبل وقت كل ما فيه حارثه من قبل حفظه ابو الرجال محمد بن عبد الرحمن المديني ابو الرجال او وجهه ابو الرجال وتولي يا ذلك الخبر خلاص أشوى باب ما جاء
ومسيح مولانا. باب ما جاء في ترك الجهر بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا احمد بن منيع قال حدثنا اسماعيل بن ابراهيم قال حدثنا سعيد بن جبير وقيس بن عباده عن ابن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال سمعني ابي وانا في الصلاه اقول بسم الله الرحمن الرحيم فقال لي اي بني محدث اياك والحدث. قال ولم ارى احدا من اصحاب رسول الله صلى الله عليه واله وسلم كان ابعد اليهم حدث في الاسلام يعني منهم. وقال قد صليت مع النبي صلى الله عليه واله وسلم ومع ابي بكر وعمر ومع عثمان فلم اسمع احدا منهم يقولها فلا تقولها اذا انت صليت فقل الحمد لله رب العالمين. قال ابو عيسى حديث عبد الله بن عمر رضي الله تعالى عنه حديث حسن والعمل عليه عند اكثر اهل العلم من اصحاب النبي صلى الله عليه واله وسلم منهم ابو بكر وعمر وعثمان وعلي رضي الله تعالى عنهم وغيرهم وعثمان من التابعين. وبه يقول سفيان الثوري وابن المبارك واحمد واسحاق لا يرى ان يجهر بسم الله الرحمن الرحيم قالوا ويقولها في نفسه. باب ما جاء في ترك الجهر بسم الله الرحمن الرحيم. ومبحث ذكركم يوم مبحث ذكركم بسم الله جزء القرآن ذكر قرآن تماميلكم خير يرسل الرحمن تمر مباحث جمالة إجمالا بيو يوم بنفاتك بعد مليان خيوكات مبحث مخيراج يرسل الرحمن يرسل الله في مخي ترسل يرسل الله يرسل مخي ترسل جدو قلتا كتاب تلين تقال دینا ممار طورنا تالجب تو جو يرسل الرحمن دي وے مخا بخاری کے اندر دایا مفترمیدی کے انشاءاللہ یو بنا پاتے گی انشاءاللہ ہولا دے نمالا تدامت کی ویلیو میں بسم اللہ مسئلہ رسول الرحمن ولا دیوا دو مسئلے دلتا یو دا چې بسم الله جوز دی او کنه دی او دا حکم دا بسم الله چې دا جهري به او کسری به او بل دا چې وې به تلفظ به پکې کوي نه مولانا وارث یو هغه بسم الله د سورته نامه کې انه من سليمان وانه بسم الله الرحمن الرحيم باقي مدرور علماء اتفاق يجوز القرآن من يجوز سورة لا خلاف فيه بين أحد من العلماء في أنها جزء من القرآن وجزء من السورة. اختلاف بدل بسم الله كده يبقى أوائل السورة. لو إمام مالك في بالكل ده جزئيات نلقائه أو إذا جزء القرآن من او جزء سورة من تبركا نازل نزول نے انکار نہ کئی بڑی دا اللہ را طرف نقری سورة نازل دی دا وحی خفنون دا اللہ را طرف منزلات تریسا ما ينطق عن الهوى إن هو إلا وحي حديث نور دا اللہ را طرف نوحی وحیدہ او منزلات نسمانا جی جزء قرآن جزء تو امام مالک سے دا جزئیت دا قرآن بالکل نلقائد بسم اللہ وجود القرآن بالکل نہیں. امام شافعی سے سوئی امام شافعی سے وہی ویدہ ہر صورت جز دے امام شافعی سے سوئی ویدہ ہر صورت جز دے اور زمان دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وآلہ دا قرآن یو آیت ہوئی القرآن یو آیت خودی خدا ہر صورت جز نہیں خدا کوئی پیاوے کم بسم اللہ یادو اوائل آغانی یادو میں کہ اختلاف نشتا صورت نمال والا ہے نظرمون پنی دا ہر صورت جز نرے دا قرآن یو آیت دے او انزلت الفصل بین السورتین دا دو صورتوں کی دا فصل تبارا نازل شکر سمرا دا خلاف کم نے اندر دی واقعی رسول احمد یو اور منصر دی یو شافعی سے دا احمد یو اور منصر دی یو امام شافعی سے اور سمرا دا خلاف کم دے دی یو سری نظر ہوتا کہ نماز بھی چھوڑ کے قرآن شریف تلاوت بابا ناخرہ پورے کو
او د بسم الله بالکل اولوی په اوایل د سورو کې د احمد بن حنبل په نظر قریش او د ائمه ثلاثه په نظر کونه لري ناقص دا تیر وتما د مالک په بسم الله په اوایل د سورو کې نه په اول کې ولوم میاس کې ونه اخر کې یو ځای باندې نو پدې د مالک نظر پورا شو د ائمه ثلاثه په نظر صحیح نشو ناقص دی او که صرف په یو صورت کې په اول کې ونور کې نه دی یو صورت کې په اول کې ونور کې نه دی ویل نو د امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ په نظر پورا شو او د شافعی په نظر باندې نه دی پورا دا مې دا اختلاف د ائمه ذکر دا یو مسله د مولانا سره او دویمه مسله راشه دا چې مالک صاحب د بسم الله د مسنونیت قائل نه دی بیا راته ما کولی جواز ورته جواز کې جګړه دي ته ځکه جګړه دی مسنونیت کې مالک صاحب د بسم الله د مسنونیت قائل نه دی او نه جو د صورت او نه جو د قران برکت ته پالنا دي نو کته چې تبرکات به وایي خو مسنون نه دی او د مالک مستدل هغه چې په دې کې شو حضرت انس روایت کہ کان النبي صلی اللہ علیہ وسلم وابو بکر وعمر يستفتحون الصلاة بالحمد لله رب العالمين لکه جواب واضح ہے تو جواب دی یہ حکم دا بسم اللہ کی اخبار مجہر ہے پتہ کیا دلیل ہاں بدلیل جواب ته سنو امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ واحمد احمد بن مسلم مرګره چې بسم الله مسنون دا په اول د فاتحه کې او اخفاء سرا احمد په دې مسله کې کیا سره مرګره مولانا اخفاء مطلقاً څه په جهري مونږ یو کثیر دی اخفاء مطلقاً کے جہری بھی کا اور شافعی سے سوئی وی پسریو کے اخفاء او جہریو کے جہر مسنون دے گورا جگڑا پہ آپ مسنونیت کے دا کدا من پر ازم چا جہر کا من نفاسی دے او کدا شافعی پر ازم چا اخفاء کا من نفاسی دے بیا ورہ مالک پر بسم اللہ پر اول دفاتے ہے کہ مسنون ندا تک جلد دے جلد دے او دا شافعی سے پریز باندھے شابتے و اول دا فاتحے کے صدر مولانا دے بلکہ اول دا فاتحے نے وہ اول دا صورت ہوئی اول دا فاتحے نے اول دا جاوے لکا دا صورت وجود ہے او سوئی بی پجہریم کے با پجہر کے پسیریم کے با اخفاء کے او زمانگا او دا احمد بن حنبل پریز باندھے جب سے مسنون دا بسم اللہ فاتحہ کے بصورت کے نام بلا صورت جو نہ کرنا او مسنون دا خو پکما طریقہ شب سے سری جہری دواروں کے مطلقاً میں اخفاء کے دا میرا مسئلہ ہے وہ دلائل جراروان دے بولے مخ کے دو کاؤ ما جا بولے کہ جزئیت دا خبر لگا مخ کے قدر ہوا ہے جسو کوئی جوز نہ لے اخوی دلیل آغا ہوئی اکلم کے بسم اللہ نا فیرانا لے رہا لیکن انس روایت میں در توسوئے میں بھی کہنا دا انس روایت میں در توسوئے کانو یستفتحون بالحمدللہ رب العالمین ما دائی نسل جواب کو مشابہ جبلی اللہ یہ جہاری نہ کرے ویلے دا نتت سنگا داوے کے جوز نہ خیر زمان دلائل سو آیا زمان یو دلیل آغا دی ابنن پا ترمیزی کے دیر شو جملے دے لکھا قسمت الصلاة بینی و بین عبدی نسبین یاد شو بیستدار من رکوی شوئے کنا آئی خدا یا پاس کہ جزوے نبی بسم اللہ نوری نشورو دا زمان یو دلیل اور زمان پیر دلیل سرے فمستد احمد کی روایت دینان سرا نوٹ کا
इन्न सूरतन मिनल क़ुरआन सलासून आयत इन्न सूरतन मिनल क़ुरआन सलासून शफ़ाअत रजुलिन हत्ता गुफ़िर लहू इन्न सूरतन मिनल क़ुरआन सलासून आयत शफ़ाअत रजुलिन युसैर बशफ़ाअत हत्ता गुफ़िर लहू वहिय तबारकल्लज़ी बियदिहिल मुल्क गोरा करो सलासून नसम आलूमी की जेती रखती क्योंकि बिस्मिल्लाह जो चिन्ह तो पकार अयो ओ बिया वसरदा पकार जी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम तबारकल्लज़ी बियदिहिल मुल्क दा जमात दलील और जमात दलील से कि बिस्मिल्लाह द सूरत जुज़वे नबिया बे हर वक्त पैगंबर मुबारक ने जहर साबित है बुधवार की इख्बार द इख्बार रिवायत कुल दमा दलील है कजूद द सूरत में द हर सूरत नवाया नबिया बे पैगंबर मुबारक हर दर तरह जहर करे हुए बता द इख्बार रिवायत कुल दमा दलील है द इख्बार रिवायत कुल दमा दलील है शाफी से भी दलील हुआ है ताकत दलाइल दा जिकम दे बिस्मिल्लाह जहर से يقول يا ولي البلد ولقد آتيناك سبعا من المثاني ايش بلد والقرآن العظيم وسبعك الذي بسم الله وسلم بسم الله وسلم قوي نبي ابو سبعه ليش بيها بياخذوا والسبعه के اختلاف थे صوت دغه باندې وقف کوي او عليك اختلاف غير المغضوب عليهم ولا الضالين عليك اختلاف था وسبعا من المثاني مولانا سے بيد بسم الله دوبارہ سے مولانا سے بھی بڑی خبر ہے شافعی سے مستدلات کم یہ مولانا ایک کم سے کہ حال بسم الله سے تاکہ نمبر جواب کو میرا تعلیم دے محمد بدو استفتاح جہان نہیں ہے اگر بدو استفتاح جہان نہیں ہے تاکہ جہار مطلب قائل نہیں مجھے کم دے جہار سے زیادہ بار دے مولانا سے تعلیم دو خبر نہ فہمی جہار سے تحیات پیغمبر مبارک جہر کرے سبحانك اللهم جہر کرے تو قدمت کا جہر دلیل جزئیات و نبی والے کی نور کی وجہ یا رسول اللہ علیہ مولانا سے وہ تعلیم کا مومن دا یو جواب کہ کب جہر اور دوے ما کہ چرد جز میں نبی پہ باہر دا کی جہر والے نہ اور نبی یو بل دلیل دے بنسائی کے دا انس تاسن ونسائي کی کیا دلیل ہے انس وفيه لفظ لك وخان اقول حديث زيرة مختصر قوما قال رسول الله صلى الله عليه وسلم نزلت علي آنفا سورة بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر نزلت علي آنفا سورة يو سورة نازل جو بسم الله الرحمن الرحيم ہوئی إنا أعطيناك الكوثر إلى آخر السورة لك دینا حجوزیت ثابت دیگی دا ہماوی دیکھے انزلت الفضل بین سورتیں تبرکہ نہیں ہوئی دینا بسم اللہ دا شروع کولنا جزیت تا کم دینا معلوم شو جزوی مولانا سیبا تو بیا اخفاء پی ولی کولا اگر انس روایت کان النبی تو ابو بکر و عمر یفتتحون الصلاة بالحمد لله رب العالمین یہ بداخین ہم جواب کئی بداخین مراد دا الحمد لفظ نروی داخین سورت مراد اس دی مراد دی وی سورت بے کورا دی دا تعویل دا تعویل دی دا تعویل دی بلی تعویل دی ظاہر یا بیویلو یبتدئون بالفاتحة جب مراد دا دینا دا سورت بے بیسی بیلو یبتدئون بأم القرآن يبتدئون بالفاتحة ويبتدئون بأم القرآن ببي ثم البيغمبر مبارك جهرنا كي وضما دلائل براشي وإن شاء الله الذي ذبح كلا الشواب
كم زي كده معنا نسيب وبه قال حدثنا أحمد بن منيع الشيباني إسماعيل بن إبراهيم ثقة يحيى بن معين ثقة زور بسيط قال حدثنا سعيد الجريري الشيباني ثقة قيس بن عباية تابعي ثقة ابن عبد الله بن مغفل يزيدي نمدي وليس نمدي يزيد عبد الله بن مغفل رضي الله عنه البيت ورث أخسوي قال سمعني أبي وأنا في الصلاة ورخاء الذي سمعني لسمع لبني لك إشارة النصر إذا في جهر قليل يا خدايا فاهم سيقلني جهر وأنا في الصلاة أقول ما بسم الله بسمعك ورسل فقال لي يا بني لا أحد بن ذلك أو بني تسير لك والمحدث بالعدل إياك والحدث حدث نفسك من الحدث بدأ تناسى قال لا أدريه إلى يقينا ولم أرماني وكسر أصحاب النبي صلى الله عليه وسلم كما قلت تتحدث بإسلام كلمة قدما ذكرنا عبد الله بن مغفل هل يوم قلت أرجع تدخل بلا غير معلوم تحاول تقول من عدم وجوده وقد تدخل بلا غير معلوم وش مولانا سيبراشو ما تقول له شيء لا بسم الله ويقول عنه لا جاء مصدر في بداية كده مالك خدايا بس هو مسألة بدوكي يوم قيامة بنا مسلون نادي فانت بدأ حقي وتوي كاكاي أتمنى كهبرة أو زين جزء نادي كجزء نبي بدأ كتابي بدوارو كده مالك تجيبه لكن تبى سجواب كم كده محدث سجد جهر فبسم الله قرينا بسد مولانا سيبا سمعني بقرينا سمعني بقرينا لكن جهر يسلم مولانا سيبا بدعت كبيغمبر كان جهر كريت تعليم ما لكريت إذا بسم الله عليه حكمان بجي حكم جهر نجهر بدعت تفتر لغيرة بسم الله حكم إخفاش और फिर जो ज़ना दिखेगी तो जो बेरुजह बेबिलात नो बजारी उगे हुए और बस एक वफ़क़त वल्ले तो मक़बल हुई मामूस करे सरद नबी अलैहिस्सलाम ना वमा अबी बकर व उमर वमा उस्मान फलम अस्मा अहदा मिनहुम यक़ूलुहा पूरे गए मैंने तो तब ज़ाहिर के ज़माने के दलील दिखाना यक़ूलुहा कोई कहते लेकिन बनसाई के रासिरी فلم أسمع أحدا منهم يجهر ببسم الله الرحمن الرحيم ما حوالة دقة رواية بنسائي के يقولها فليس كم يلينك فلم دقة الفاظ دقة السند أخيرا كثيري فلم أسمع أحدا منهم يجهر بها أو تكتفي سمعنيهم قرين شوا تنتفي سمعنيهم قرين شوا او دا نسائي روایت بالکل امدغ الفاظ دے امدغ سنزل فلم اسمع احدا منهم شبه يجهر ببسم الله الرحمن الرحيم هذا ما دليل شو ثاني شو الجهر كجوز بينه بيا بجهر شافي مدرس او مالك مرض شو استاذ دليل نه جهر بين دي شوی ندوا مسالې معلومې شوې یو جهر بین دي شوی حکم افعال او بل جز د هر صورت طریقې جهر په شوی ورپسې کا او حدیث لري خبرې معلومې شوې یو سمعني ابي جهر بسم الله باندې یو دا معلومه شوه او کله عبد الله بن مغفل صفته درته کې بل علی بلی شو او کله خبر خلاص شوه سوي وفلا تقولها اذا انت صليت فقل الحمد لله رب العالمين جهر بليك قال في حديث عبد الله بن مغفل حديث حسن والعمل عليه ان اكثر من اصحاب النبي صلى الله عليه وسلم منهم ابو بكر وعمر وعثمان وعلي وغيرهم او بعضهم من التابعين يقول في عبد الله بن محمد لا يرون ان يجهر بسم الله الرحمن الرحيم لا يرون أن يقولها نبي بل لا يرون ذكر لك أن يجهر جهر بالإشتاء قالوا ويقولها في نفسه الله سبحانه وتعالى فرقسي كمان باب من جهر بسم الله الرحمن الرحيم وبه قال حدثنا أحمد بن عبد الله حدثنا معتمر بن سليمان قال حدثني إسماعيل بن حبان عن أبي خالد عن ابن عباس رضي الله تعالى عنهما قال كان النبي صلى الله عليه وسلم يفتتح صلاته بسم الله الرحمن الرحيم قال
أحمد بن عبدا إرشوي معتبر بن سليمان إرشوي صحيح حتى إسماعيل بن حماد إسماعيل بن أبي سليمان إرشوي صحيح أو أبو خالد ضعيف راوي مجهول لي أبو الرعبي لا أعرفه عن ابن عباس ولد الحديث فأخبر موضوعي كمزور قال كان يفتتح صلاته ببسم الله الرحمن الرحيم تشافي مستدل लेकिन तारुद रात यफ्ततह बिलहम्द सलाम और तारुद दफा कदर था शब्द से जब का इफ्तिताह का सिर वाला इफ्तिताह मसवाला सिर अल्तमना के जहां और यार रिवायत है दारी पुतनी वही विद नबी अलैहिस्सलाम ने फजहर के हदीस सही हदीस ना सुन का दारी पुतनी विद नबी अलैहिस्सलाम ने फजहर के हदीस सही हा निष्ठा दारी पुतनी أو إذا صحابه فكشتا منهم صحيح ومنهم ضعيف صحابه فكشتا منهم صحيح ومنهم ضعيف ولا فكشتا أو الدليل ذلك شيخين وتجاه روايات نظر أولي بخاري مسلم شيخين وتجاه روايات نظر أولي أو إذا كم جهر دين محمول دي بالتعليم وإذا رسول الله مباركنا دجال رواية صحيحة نشتا صحابون بعض صحيح دي بعض ضعيف دي أو الدليل فلذلك في شيخين دا جهر رواية ندير أولي دا مدى غريدا لازم أنه في شيخين يوشير أنه لكي ثابت دا لا غريدا ودا يو خبر بدل انتواء شيء يو جهر محمول لفتعليم بانده بعض مسألة كده ما نبي شو قال موسى وليس إسناده بذاك النبي فقبل ما يدرك أبو خالد مجهول له وقد قال بهذا عدة من أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم من أبو هريرة وابن عمر وابن عباس إلى جهر قائله ومن بعده من التابعين أول جهر بسم الله الرحمن الرحيم وبه يقول الشافعي وإسماعيل ابن حماد إسماعيل ابن حماد ابن أبي سليمان أبو خالد أبو خالد سوق ده مستدير شو ده أبو خالد والدين में बहुत ज़िक्र और ज़ाइफ थे और मुहाशिर अगर ये रिवायत रोले के दान से नोटेगा हाँ बनसाई के रे स्वल्लैतु खल्फ النبي صلى الله عليه وسلم आशिक के रिश्ता हो रहा स्वल्लैतु खल्फ النبي صلى الله أنا سوي وأبي بكر وعمر فكلهم يخفون ببسم الله الرحمن الرحيم ودي منظر أو بهذا بسوي ورواه ابن ماجه وفي مسلم لفظ إن رسول كان يسر ببسم الله الرحمن الرحيم وأبا بكر وعمر انتهى أو آثار الصحابي के सभी और जब तबरानी के और हिलियत الأولياء अबू नुअैम के और मुख्तसर इब्न खुज़ैमा के كانوا يسرون ببسم الله الرحمن الرحيم ورجاله آله टूट से आए चला कोई ये खबर दादा सरनोट का बला काफे ये दो खबर मालूम है जो जोत दने के लिए जहर के पेड़ जहां न खाओ और बल हुक्म इखबार लो सब बसे باب في افتتاح القراءة الحمد لله رب العالمين وبه قال حدثنا قتيبة قال حدثنا أبو عوانة عن قتادة عن أنس رضي الله تعالى عنه كان رسول الله صلى الله عليه وآله وسلم أبو بكر وعمر وعثمان يفتتحون القراءة بالحمد لله رب العالمين أو أنس بخبر ولي سوي siapa sih kan yufuna bismillah الرحمن بخبر ولينا جهر معلومي مولانا سيدي معلومي جهر دينا دعاء استفتاح نفبنا معلومي أو بسم الله نفبنا معلومي كده وتفضيل جهر قال أبو عيسى هذا حديث حسن صحيح والأمر على هذا عند أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وآله وسلم والتابعين ومن بعدهم كانوا يستفتحون القراءة بالحمد لله رب العالمين قال الشافعي إنما معنى هذا الحديث أن النبي صلى الله عليه وآله وسلم وأبا بكر وعمر وعثمان كانوا يفتتحون القراءة بالحمد لله رب العالمين معناه إنهم كانوا يبتغون بقراءة فاتحة الكتاب قبل السورة الذين فاتحة مرة وفاتحة بسم الله ويبيه نعم أنا ذلك أنهم لا يقرؤون بسم الله الرحمن الرحيم فاتحة ذلك مراتنا فاتحة ويبتغون بأم القرآن ولنا بفاتحة الكتاب ولنا بلا كنور دينه كيف لديه لو
बसेशा وكان الشافعي يرى أن يبدأ بسم الله الرحمن الرحيم ويجهر بها إذا جهر بالقراءة. هذا وين شافعي باب ما جاء أنه لا صلاة إلا بفاتحة الكتاب. देखो दो मसले यौदा तनवे तक बुखारी में उसको पढ़ा अरे क्या रवाना और द्वे मा मसाला बरुस्तो रहे यो मसाला दा के हुक्म द फातिहा सरे फर्ज द वाजिब दा दसान मतलब दा तबे यौदा के हुक्म द फातिहा सरे फातिहा फर्ज दा अक वाजिब और द्वे मा मसाला द हुक्म द फातिहा खल्फ इमाम दा इमाम को सेवा मामूम फातिहा वही करवाना है तो द्वे मा मसाला सुरा रवाना अब बरीदुखा ते मतलब रवाना और दिन में नहीं दुरुस्त बात करा रवाना रवाना दुरुस्त मुस्तकिल बसा भी पसरा यो सब पसरा रवाना अदे हम दिन में रोले दे पकड़ा बात बजे कर को ततरो बे मसला वायु बे कमा यावना बफातिहा हुक्म सरे वाजिब दा तौफर नो मशवरा सला मशवरा इला अयमो सलासो बदित फातिहा कमांड के फरज और इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैहि बलिद माने वाजिब समाला दखला पैसे जी तो फातिहा दे प्रेम होदा दावी बलिद माने नमन को नशो पसंद जैसा वकार नहीं दोबारा बने और इमाम से बलिद के फातिहा दे प्रेम होदा बात शरना न पसंद जैसा वे इंजीवार की मशवरा सिंह ने मौलाना से शाबादी दावी बलिद अयमो सलासो बलिद फातिहा सला और इमाम से बलिद माने वाजिब समरा लगा तो पेश है लेकिन अंदर दियो नक्ता पे शायद के ऐनी लिखली थी ऐनी कि मालिक दे इमाम से अफसर मार गए मशवरा खुदा से ना बोल ऐनी लिखली कि मालिक इमाम बोले कि मालिक कोई चिचा फातिहा पर खुदा न पसंद जैसा वे इंजीवार की मतलब तो मालिक से रह लगा चिचा फातिहा पर खुदा न जबीरे सजदा साहब मुझे सजदा साहब जबीरा शवा न पता लगे कि वाजिब था फर्ज है अभी वाले मालिक भाई के सजदा साहब जबीरा था ताहो इख्तिलाफ का मतलब जो दलाइल दलालवान दी तो दिमाग की वजू हदीस इब्न अबी उमर मोहम्मद इब्न यहया इब्न अबी उमर सिकातुन अली इब्न हुजर सिकातुन قال سفيان بن عيينة مراد जोरी पे जाने महमूद इब्न रबी पे जाने टुल से खाते उबादे बिन सामित सहाबी रज़ी अल्लाहु अन्हु व अन्हुम अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम قال لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب وما ذو مذهب से जो ये फातिहा वाजिब है तमो मذहब से जो जम द सूरत वाजिब है और मुतलक क़िराअत फर्ज है गयो सरी पमाने के मुतलक क़िराअत तो के इन्ना अतवेना का तो सर भी फातिहा नवे नो फातिहा वाजिब फातिशु बस जैसा हुआ करती और का फातिहा वो सूरत है नवे पढ़ो को रकातों की शाबा नो मुतलक क़िराअत कुछ सूरत फातिशु नो बस जैसा हुआ करती मुद्दा और आखिरी फरीज बांधे सूरत वाजिब देखो सूरत तालीम वाजिब है और फातिहा कसर है फर्ज तो फातिहा फातिहा तो इंजिबारी पर जैसा होने की और तो सूरत फातिहा तो इंजिबारी पर जैसा होगी तो सूरत के इख्तिलाफ नहीं तो फातिहा के इख्तिलाफ नहीं उसरा से मौलाना बड़ी हदीस बांधे ला सलात लिमन लम यक़रा बिफातिहातिल किताब ताबीर पर सलाह सवालों का लिमन लम यक़रा मुताअद्दी बिज़ात है क़रअतु फातिहातल किताब लम अक़रा फातिहातल किताब तब मुताअद्दी बिज़ात है ताबीर वाले रौना नदरी जवाब है कौन फातिहा हज़रत भी बेजायद और बाजी वही विदा मुतज़म्मिन माना तबरुक लगा और तबरुक पसेला के बारजी उसे कबीरा नलेगा ला स्वलात लिमन लम यक़रा व लम यतबर्रक बिफातिहातिल किताब ला स्वलात लिमन लम यक़रा और तलब तबरुक हासिल लगी बिफातिहातिल किताब नोइदा बेदी के लम यतबर्रक महज़ूब दे बेसेला हो
یا زائده شوا یا تضمین دا لم یتفرق تراغه سے لکی بارا دی لیکن کل جواب انور شاہ کشمیری کرے دے وسکے داغه یو کتاب دی په فاتحه خلف الامام جزئی لیکل دی هغه کې لیکل دی د فاتحه خلف الامام جزئی لیکل دی هغه کې لیکل دی او هغه سوي داغه نمخ یو تمهید ده एकदम تمهید یو وکړ یو فعل متعدی بالذات او کله یو فعل متعدی بالواسطه چې کوم ځای کې فعل متعدی بالذات او دې دا متعدی په واسطه سره کو وی کوم استعمالونو کې فرق دی وی کوم متعدی بالذات وی دا مفعول به با دا مذکور وکل مفعول به او چې حرف جر دی راوړو نو دا بعض مفعول به دا قاعده باندې ځان په کله نو یو دی چې کوم فعل متعدی بالذات او دې تا متعدی په حرف جر کا نو دا مفعول بس دا مذکور بسی بعض مفعول به وي مثال درکوم ضربت زیدا ضربت متعدی بالذات دی نو دا مذکور زیدا دا مفعول به شو سمطلب کتاب په مجلس کې صرف زید وهله دې مقصود دی نه دی وهله ضربت زید او کتاب کې ضربت بزید دا مذکور کل مضروب نه دی کل مفعول به نه دی نور دې وهله دی او دې په کې زید مواله نور دې وهله دی او دې په کې زواله دی زید مواله آی آی قرآن خود ته سوچ مکه سبق ته سوچ وکړي جبریانو خضر ته ملاوي د دنیا کې دي جنت کې ملاوي شي ملاوي کې به ان شاء الله په ما درک سوچ وکړي دا کتاب ته ځه خدمت کې دا یو ټکی نه راځي خدا ولې ما له دوه چاپی کوي تاسو په شان نه دي ولې ضرورت سره ما خدمت کوي رسول تورا وړم ورپسې وزر دا ټکی مې چې دروازه راځي په ټاپېږي لکه تاسو نه مدار مړه ده ولې دا ما کېږي لکه مطلب دا دی مهنت دې کوي کور کار روزګار کنه وټی کې خدمت کوي سبق کې مطالعه کوي نو خامخا د سړي وجود کوي ما کېدا حاصل خبره څه شو امیر سے تقول نو خبر استان نو له سره فرق کوم دیوی څه کوم الوګان نو فرق نو زه دې مستقیم به الوګان فرق کوم نه راځي ورپسې شه گزاره کوه اصل په حد راغو چې وجود دې نو له ځای ما کېدا حاصل خبره سره ما ته متوجه شه اوس به ان شاء الله تعالی شوي چې کوم فعل متعدی بالذات وي او دې متعدی بالواسطه چې استعمالونه کې څه فرق دی چې متعدی بالذات دا مذکور په کل مفعول به وي ضربت زيدا دا مذکور چې دې کل مفعول به دی بلا مجلس کې زید والے شوی به سونا او کما او چې ضربت بزید دا مذکور کل مفعول به نه دی بعد مفعول به دی زید والے شوی ولا والے شوی دا راشه التوحيد ده شيء وي كما لم يقرأ بابتدأ عدم القراءة هذا سجل لك عدم القراءة لم يقرأ فاتحة الكتاب نبي أبو السبع إذا عدم القراءة صرف بفاتحه واقع شيء عدم القراءة بجاء واقع شيء صرف بفاتحه فاتحة ونبي وعدم القراءة لا صلاة أو لم يقرأ بفاتحة الكتاب وعدم القراءة إذا كلام دي نظر تبصره چې عدم قراءت یوازې په فاتحه نه دی واقع بلکې په چا واقع دی او بل شي هم دا باندې دی په بل شي هم دا څه دی لکه باندې دی بل وسره صورت دی نو چې عدم قراءت په فاتحه واقع دی بلا کوم مفعول به نه باندې شو لم يقرأ فاتحه الكتاب وسوره دا وسره دواړه یو ځای کا نو چې عدم قراءت په فاتحه واقع نه شو او په سوره واقع نه شو نو لا صلاة منځ نه شو ما شاء الله هذا هو العلم انور شاہ کشمیری کی وای ولی بھی روڑی ظاہر والے کر دے تبرک نے متضمن والے کر دے خپل استدلال والے نہ دے چې کوم ځای کې لم يقرأ دل راغی پورے قرأو نو بیا وتا قرأت دې سلام راغی لم یذری
لم يضرب زيدا سمعنا زيد ندي وهلي صرف زيد ندي وهلي أي لا زيد مصدر لم يضرب مفعول به أو لم يضرب بزيد سمعنا زيد أو بالسوق ندي وهلي لذلك لم يقرأ فاتحة الكتاب بفاتحة بعد قراءة عالم مخلوق فاتحة پورے خاص دے اور لم يقرأ بفاتحة الكتاب في زمان أشوا بفاتحة سورة دوارا ندی لستلے جوے نلا صلاة بتائیو مانا میں دیتا ہوگا تو برای دا حدیث بظاہر کے رجال پارا حجت سے مولانا سے وایا دا امام صلاة وگر جی مالک مانی قد علم قولا وا لیکن دا ابھی حجت شو ابھی بلا صلاة منقول شو بالکل بھی منقول شو لا صلاة الا بفاتحة الفرس شو اور زمان پر اس سے مولانا سے نفس قرآن دبا دلیل دیورا فقرأوا ما تيسر من القرآن فقرأوا ما تيسر من القرآن ما تيسر عمد فاتحه وغير فاتحه شروع لوردي او قصد البخاري كراجي أسنا داروانده ثم اقرأ ما تيسر معك من القرآن ثم اقرأ ما تيسر معك من القرآن داروانده دا دمان دلیل او کتوڑا انتا فاتحہ تو یو کل جواب بلسو کما اذا خبر واحد دے خبر واحد دے زیادت پر کتاب اللہ ممنوع دے کتاب اللہ سو مولانا صاحب کہ کم یو صورت و کم یو نمون دے وشو اور فاتحہ و جنس دے فاتحہ و منزکی جو بغیر فاتحہ نہ نکیگی نو تعمیم عام کے خاص کہلا نسخ دا تخصیص دا عام سے کہ مولانا صاحب نسخ دا قرآن میں کس سوے وائے منزکی کی خدا حدیث سوئے وہ آئے جالا دیکھا خدا آیا دا حدیث سوئے یہ فاتحہ ہر انہوں میں مندے ہونا شو تو قرآن میں کی یو نے مندے مندی سوئے کہ نکا نور وے منزکی کی فاتحہ نوے مند نکی دا تعمیم دا عام خاص کول پمندر دا جاری دا نسخ او دا کتاب اللہ پا خبر واحد دے منصوب نو دا اغینا بفرضیت معلوم دا نسخ کتاب اللہ نولی قطعی دے قطعی السرود دے او دا خبر واحد مفید دا چاہ دا پار راضی دا وجود دا پار راضی دینا وجود معلوم زیادت دا خبر واحد پر کتاب اللہ کو ارہ دے کہ ممنوع دے کہ زائد او ولی دلے دے او جنس نہیں اس کا آگا مزید دلے نا فرضیت معلوم ہے گی دلے سمجھ میں گی وجود جس جدا شو دا مزید دلے نا کہ نسنا قرآن دی سمجھ میں گی فرضیت دلے سمجھ میں گی وجود جنس سے جو لکا جدا نسخہ نہ رہے نسخہ اگر اچھی دینا فرضیت معلوم ہے تو قرآن دے اطلاق دے والا منسوخ کر رمون دے والا منسوخ کر دلینا وجود معلوم شو اور دارینا فرضیت معلوم شو اور قرینہ پہ صدا مولانا صاحب تو خواہ کنا وجود قرینہ پہ صدا دشاہ سے پلید باب قرینہ یوا او دیم قرینہ پہ صدا دیم اگر روایت پہ کم دے کے من لم یقرأ بفاتحہ دل کی وما زادا او ما تیسرا او من لم يقرأ بفاتحة الكتاب والسورة وآيتين معها مضبوط روایت ابی قرینہ دفترہ کا جواب قدیر فرضیت معلوم ہے تو بیا خدا صورت فرضیت سے ثابت شو وما ہو جواب وقا ہو جواب کم روایت تی جنب دجال مولانا ہوا آیا لم يقرأ بفاتحة الكتاب وما زاد مسلم کی من لم يقرأ بفاتحة الكتاب وسوائدہ لم يقرأ بفاتحة الكتاب وما تيسر من لم بفاتحة الكتاب وآيتين أو ثلاثة معها أغيث رسول يا خداقي فرضية معلومي أو بلغ قرينة سيدنا أبو هريرة من صلى صلاة لم يقرأ فيها بأم القرآن فهي خداج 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 نقصان دي نقصان فقدر تجارة دي نواجب ولد اذكر سيدي نزلت دينا قرائل ما سر موجود دي مطلق قراءة فرد تفنست قرآن دين وجوب معلومين کی زیادت دخوائد پر کتاب اللہ رانشی زیادت قرآن کتا عقیدہ جنس نوائد دین وجوب معلومين عقیدہ فردی پہ اپنی زیادت نہ رہے او بلا قرینہ سے شوا سوائدن وانا او بلا قرینہ سے شوا خلاجن وانا او یا ببرا وقم خلافة الفرد نفذ ذات ناظم نفذ كمال بوالب لك لا صلاة لرجال المسجد إلا في المسجد او بل ببيت قرینہ دبر قرائن شما سرا والفسيشة وفي الباب عن أبي هريرة ومسلم كده
खिलाफ में पाना और मुस्लिम के और आयशा को मुस्नद अहमद इब्न माजा के आयशा मुस्नद अहमद इब्न माजा के दान सहीह इब्न हिब्बान के दान सहीह इब्न हिब्बान के दाबो कतादा बुखारी के आयशा अबू हुरैरा और मुस्लिम के आयशा मुस्नद अहमद इब्न माजा के दान सहीह इब्न हिब्बान के दाबो कतादा बुखारी के अब्दुल्लाह इब्न अमर इब्न अस सुनन कुबरा बेहक़ी قال بس حديث عبادة حديث حسن صحيح والعمل عليه أكثر العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم منهم عمر بن الخطاب وجابر بن عبد الله وعمران بن حسين وغيرهم قالوا لا تجزئ الصلاة إلا بفاتحة الكتاب بقراءة فاتحة الكتاب وبه يقول ابن مبارك والشافعي وأحمد وإسحاق وشبه داروا به مسألة وخلاصة أو بلا مسألة إن شاء الله يوضوح في مسألة والبخاري دراوة